يقنيكم كلاتكم እንኳ አብደሃና ቤት እግዚአብሔር አምላክ መጻኩም እነሆ አህዋት በሐደ ሐቢሮም ክነብሩ ክንደይ ሰናይን ክንደይ ጥዑምን ይብል ቃል እግዚአብሔር ሎማ አንተ ድማ እግዚአብሔር ዘዳለወልና በረከት ክንቀበል አብስተአኪብናለና በአምልኾ ንዑ ከነመስግን አብና ሐድሕድና ፌሎሺፕ ክንገብር ስሙ ክንጽውዕ ከለና ድማ ስሙ ጸውዒና ፈውስ ክንረክብ አብስተአኪብናለና እግዚአብሔር እሙን አምላኽ ኢየሱስ ርእስ ማሕበሩ እዩ نحن ድማ አካላቱ ኢና ኢየሱስ ጥዑም ስለዝኾነ ንዓና ይምግብ የጸናንዕ ይመክር ይገንሕ ደጋጊሙ ድማ ኣብ ቤቱ ክንነብር ከለና ጸጋ የብዝሓልና እሞ ስሙ ብሩኽ ይኹን ዘላለም ካብ መጽሐፍ ቅዱስና ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 23 ኩላትና ንፈልጦ ቃል ምናልባት ሚዲያውን እንተውጽዮምልና ብምልእታ ኸነንብባኢና እታ ደለያ ዘለኹ ቁጽር ግን ኣብ ቁጽር 6 ዘላ በሐቂ ሰሕልን ምሕረትን በሁሉ ዕድመይ ክስዕባኒ እየን ኣብ ቤት እግዚአብሔር ከኣ ንዘላለም ክነብር ትብል ቃል ሰለስተ ግዜ ክንደግማ ኢና ሓንሳብ ብምልእታ ምሰንበብና ንዛ ቃል እዚኣ ግን ኩላትና ዓዊልና ብዓቢ ድምፂ ኮንፈስ ክንገብር ኢና ክንዛረብ ኢና ክንእውጅ ኢና በሐቂ ሰሕልን ምሕረትን በሁሉ ዕድመይ ክስዕባኒ እየን ኣብ ቤት እግዚአብሔር ከኣ ንዘላለም ክነብር ክንብሊና አምላኽ ይመስገን ምናልባት ሚዲያን ተውጽዮምልና ወይ ድማ ኣብ መጽሐፍ ቅዱስኩም እናራአኹም ወብቃልና ንፈልጣይና ድማ መብዝሕትና ዓዊልና ንዝቃል እዚ ክንእውጅና እግዚአብሔር አምላኽ ዝተባረኸ ይኹን ክልተ ሰለስተ እግዚአብሔር ጓሳዬ እዩ ዝጎድለኒ የብለኝ አይሰማዓኩም እንደለሁስ ከዓዊልኩም እግዚአብሔር ጓሳዬ እዩ ዝጎድለኒ የብለኝ ኣብ ልሙዕ ሸኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ይመርሓኒ ንሱ ንነብሰይ የህዳ ምእንቲ ስሙ ኢሉ ብመንገዲ ጽድቂ ይመርሓኒ በትርኻን ምርኩስካን የጸናንዓኒ እዩ ንስኻ ምሳኢኻ እሞ ብርባርባ ድነሞቱ እኳ እንተኸትኩ ክፉእ ኣይፈርህን እየ ንስኻ ኣብ ቅድሚ ገጸላተይ ማዕድ ተሰርዓለይ ንርእሰይ ብዘይቲ ትለኽዮ ጽውዐይ ይጅርብብ ኣሎ በሐቂ ሰሕልን ምሕረትን በሁሉ ዕድመይ ክስዕባኒ እየን ኣብ ቤት እግዚአብሔር ከኣ ንዘላለም ክነብር እስክንድገማ በሐቂ ሰሕልን ምሕረትን በሁሉ ዕድመይ ክስዕባኒ እየን ኣብ ቤት እግዚአብሔር ከኣ ንዘላለም ክነብር እስክንደገና ንበላ በሐቂ ሰሕልን ምሕረትን በሁሉ ዕድመይ ክስዕባኒ እየን ኣብ ቤት እግዚአብሔር ከኣ ንዘላለም ክነብር እስክንጸሊ ኩላትና ቃልካ እሙኒው እግዚአብሔር አምላኽና ብስምካ ኢና ተኣኪብና ዘለና ኣብዚ ቦታ እዚ እግዚአብሔር ብስምካ ኣይተኣከብናን እሞ ስምካ ማእከልና ከተኽብሮ ጎይታ ንጸሊ ኣለና ከም ቃልካ ማእከልና ክትርከብ እግዚአብሔር بسمي كلتا ويسلستكم كم أبستأكبكم لو أنا أقول له إلك يا الله مو እግዚአብሔር አቦ بيسوس كريستوس سم لو ما أنت نسألي علينا خم قال كم ما أكلنا ترغب بزح حنكل يتيحزنا مسئنا لنا مو እግዚአብሔር نقول حنكل يتفتح كابسلو من زبلت كاغويتا لو ما أنت ما أكلنا ترغب نسألي علينا بيسوس كريستوس سم حمومات ما أكلنا لو مو قال كاليخ كافوسهم عبدخام زلو حيل يقبلو እግዚአብሔር كم قالك እግዚአብሔር አምላኽ ንስምካ ደጊምካ አኽብሮን ብላለና بزي منفسك حنت خنقبراين خلينا مو እግዚአብሔር منفسك لو معنتي أما أكلنا خعي قويتان تسألي علنا እግዚአብሔር من نغقح كون لنا بقالك حيل مقبال كون لنا بقالك እግዚአብሔር فوسي كون لنا بقالك لو معنتي أما أكلنا ترخب نبلالونا قويتان منفس قدوس አቦን محصنا لنا بزي بآخا عقم يبلنان بمنفس يد أمبر بخلتن بحيلنا يكونن يلكاها مو قويتا بمنفسك እግዚአብሔር ንዝብኻ ክትበጽሖ ንጸሊ ኣለና ዝዝረብ ቃል ጥራይ ኮይኑ ኣይትረፍ እግዚአብሔር መንፈስ ኮይኑ ህይወት ኮይኑ ንውሽጥና ኸንቃቅሕ ንነፍሳትና ድማ እግዚአብሔር ናበረኽ ትኸደይብ በኢየሱስ ክርስቶስ ስም ንጸሊ ኣለና እስኪ ንጸሊ ኩላትና መንፈስ ቅዱስ ርዳአን ንበል ናይ እግዚአብሔር መንፈስ ጊዜ ክበኩም እስኪ ድምጽና ውጪና ሃሌሉያ
أتيت أنتي أب حواريات زعي زنبر منفس بحنت قال نبوزحات نفسات زمارخ زنبر منفس هاليلويا زمنفس زي حجونا يتلوت أنموك زي أبير أبز قباء زي خعي قويتان تسألي علينا كم تزمت أنا يخمو عين ملس زي أبير أملاخي إنه حيلخا أبزبوت هذا خجلت لما أنت نسألي علينا كل مخر ديابلوس كاغوباينا ينقل كاب كبابينا ينقل حيلت المات يبتن كبرخا يقلت እግዚአብሔር አምላክ نعين بارخ አርዳን ጎይታ ناخا تامامي ነው ወጽ የዘለኹም እግዚአብሔር እዚ ሚዲያ እዚ አብስተሐላለፈሉ ዘበለ ሁሉ እግዚአብሔር አምላክ ነፍሳት ክመለሱ ወንጌል ካኽዝራ በኢየሱስ ክርስቶስ ስም ጸልያለሁ አብዝ ጉባኤ ዘለው ነፍሳት ድማ እግዚአብሔር አምላክ ያአከ حيل خاخ قلت لهم معنت نصلي علينا قويتا مساناخون أما أكلنا سلتعينا مسكنا كالنا كبرن مسغانان أملخون سجدتن كله نعها يخون كلاتنا خوف كنبلينا زيابهير يبارخ المتوسنة معالتات تخطاتا لتمرتي كحزي إلى كسعت مال عربي كدالوك أني عربي أوشت أي مليء زوات أسي إذا قال زيو تي بحقي سحل محرتن بكل عدمي كسعبانيين أبيت إجزابير كا نزل عالم كنبري زبل قال دقاقيمو أوشت أي متصنيرو أبيت إجزابير نزل عالم كنبري انتهي زبر أرسته بيو قعزو داويت كابلمو شاخا نابزل عالماوي بيت زبل أرسته بأحد رابيلات إجزابير أوشت أي زقمة قال ككافلكم كفتني أقدم جنا أم مزمور داويت معرف عسران سلسلة قصر حدا ترارينا نزام مزمور زي أخذ مركلو داويت مجمريا زس أوعو سم إجزابير نتايلو إجزابير قاساي إيو أبزح مزامورات ناي داويت انترارينا يو مزمور خجمر كله إجزابير النابل إذا جمر إجزابير زبل الشم ناي داويت استنفاس مالتيو يهوه زبل أبز حالف حونا فيلموني نقرنا خمس نبرة تنفاس ناي إسرائيلاويان تنفاس ناي أملاخ سبات أزي يهوه زبل كاليو أب كل عزو أب كل منقدو أب كل مئتاموتو إجزابير مالت نداويت اتزخبرن اتزعابين السمينيرو سلاز كل جزء مزمور خزمر كله إجزابير النابل يزمر أما مزمور داويت نتراريهم بزح إذا تقصات زي نرينا أبزا مزمور زي أدما داويت مزمور خزمر كله إجزابير يهوه إلو جميرو إجزابير إلو أبستجمر اللو قعزو كل جزء عوتها له أما صحاب قدسنا أبزا فترة حدا خنري كلنا معرف حدا قصر حدا انتهي زبل بمجمريا سكان قروني بمجمريا أحمل السبا أيقونن مزمور داويت يله زفترة يله زفترة معرف حدا بمجمريا إجزابير سماين مدرن فترة يهوه سماين مدرن فترة سم إجزابير أبز وعلو زبلة نجارات كله يستخاخلن يعرين يحواتي أملاك تمسكنيون إجزابير سماين مدرن فترة كابزل من مرزي داويت نترارينا يو أب كله نجارو إجزابير إلو كتسوع كله رينايو علنا مستيرنا عوتنا داويت نتاي نترايلنا خالق نجراي كونن كما نازد خاموسة بينيرو يودق نيرو يجاجا نيرو ببزح نجار يحلف نيرو نايسترابيت أجم نيرو اتنتن نيرو حنت عقمو جن نتاي أنيرا نترايلكم إجزابير كم بال يهوه كم بال عدو علو أي فلتن أب كله زجبرو زبلة دم إجزابير أسالت أيه بونيرو إجزابير أملاخ تبارك يخون لو مزامل اختزاي نجاركم على خواتي حالف وزبل نجار كم داويت سم إجزابير أملاخ أنت دا قديمكم عوتناتكم يا أملاخ مسكن عوتناتنا أيو اسخلاتنا يهوه نبل يهوه إجزابير أملاخ استمسكن يخون إذ قال زي بقونك عبرايستي زلا علماوي زخونه
زي قير أملاخ ويدما أبزت 13:14 خم درخبو أتي زلخو إلو بسمو زتأمامن إغزيابير أبز خدوو أبز لاهم زبلخلو سمو الناس أوره زساغروم زمرحوم إغزيابير نسو بسمو كتأمامن يقبر نيريو داويت دما لك خمو بسم إغزيابير زتأمامن سب إيو نيرو أبزامو زمرزيا كنرئي كلنا كجمر كله إغزيابير إلو جميرو أبكال إنها متحف قدس كفلي 27 مزمور 1 ترارينا إغزيابير إلو برهانين مدحانين هاليلويا إغزيابير برهانين مدحانين كم من دايز فره إغزيابير حيله وتيو كم من يزسمبت زسمبدن نغير يلن صلات انتخبوني كم نهبي ابزراي انتخبوا حيلهم اخاخيهم ناباي انتمصوسي እግዚአብሔር ብርሃኔን ምድሓኔን ይሉ አምላክ ተመስገነ ይሁን ስም እግዚአብሔር ጽዋዕ ሓፊሩ አይሐፍረን ይحواتي ኣብ ጸልማት ዝበዝሖ ምድሪ ስም እግዚአብሔር አምላክ ክንጽውዕ ከለና ዓወትና ዓቢ ይዝኸውን ኣብ ካልእ ኣብ ምዕራፍ 18 ቁጽር 6 እግዚአብሔር ምሳዩ አይፈርህን ሰብ ከንታይ ከይገብረኒ እግዚአብሔር ምሳዩ ረዳአየዩ ኣብ ጸላእተይ ትምኒተይ ክሬሉ በቃ ሃሌሉያ ከምዛ ዓይነት መንፈስ እግዚአብሔር ይሃበና ሕዋቴ كل جزء نجارات كبرتع كله نجارات كحيل كله أكن درسنا ندنن أكن دنتايز جبرو ويت أفعه أكن دنبلسي إجزاب هير زبل سم كان قدم إجزاب هير تأجيب زحلنا حواتين عوتنا أبو سلا زخانة بمنتهى حلف كم زنبر خلاتنا تاريخنا يداوي تفلتوينا أبز حلف وزبله كل جن سم إجزاب هير أملاخ كم مسوا حلفو ويدما دخيمو أيفلت أن ينيرو داويت إجزابير أملاخ استمسكنه أميت سلاسان حموشن ترارينا إجزابير سناي يمو أمسكنه قروم يمو نسمو مسكانا زمرلو إجزابير نياقوب ناتو نإسرائيل كأتري تخوون حريو إجزابير عبي مخانو قويتان أبلع كلهم أمالختي مخانو أفلت اللهم إجزابير أب سماين مدرن أب بحر معامو أنزلليو زبل كله يجبر إلو دما سم እግዚአብሔር አምላክ ከውሽ ኮሎ ሪኢናዮ አለና ዳዊት ራይ ኮነን ማይብን ባቆም ከድናን ተራሪና 13:19 አነ ግና ይሉ ማናሉ ዝፈልጣ ዘቃት ዝነግረኒ አነ ግና ይሉ እንባቆም አነ ግና ሆምሴልት ማሪሆምስ አነ ግና በእግዚአብሔር እንታይ ክብል ባህ ክብል أنا جناب إجزابير باكبل بأملاخ مدحاني دما انتاي كبلي يبل الكبلي بإجزابير باكبل بأملاخ مدحاني دما الكبلي إجزابير اتقويتا حيليو نسونا إقاري كم نائرابي قبرن أبتبريخ بوتايون كم ملالساني إلو سم إجزابير حاجوس ذهب دستا ذهب حيل زعتق مصننع زمص مخانو دما انباقوم كوش كلوري نايو استي ዛ انباقوم زي كل ጊዜ تناين ጎጾሎት ይጣሳይ መጽሐፍ ቅዱስ ዘለኩም ከነው ጻይና አምላክ ይባረክ ትንቢት እንባቆም ምዕራፍ 3 አምላክ ተመስገነ ይሁን ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን مثال اللهم دو تنبيت انباقوم معرف 3 እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ካብ ላዕለት ሄዝና خنن በባስለስ ደሎኸ ኦምበለስ አይክትዕምብብን ኣብ ኣታኽልት ወይኒ ፍረ ኣይክህሉን ፍረ ኣውሊዕ ክጠልም ግርሁ ምግቢ ኣይክህብን እዩ ኣባጊዕ ካብ ደንብ ክጠፍኣ أحاون أبدًا بيتات كسانين مسبلة أنا جنا بإجزابير باكبل بأملاخ مرحاني دما للكبلة إجزابير اتقويتا انتايلو حيلي إيو أملاخي مسجن بس كل لاتنا هم نبل إجزابير اتقويتا حيلي إيو نسو نقاري
ከምናይ ራብ ይገብረን ኣብትበሪኽ ቦታ ይውን ከመላለሰኒ እዩ ይብል እግዚአብሔር እቲ ጎይታ ሓይለይ እዩ ናይ ኣምላኽ ሰባት ኣብድኸድዎ ዘበለ ኣቀዲሙ ክዛረብ ከሎ እንታይ ከም ዝገጠሞ ይዛረባሉ ኦምበለስ ኣይክትህብን ኣብ ኣታኽልቲ ወይ ነፍር ኣይረአይን እናበለ ክገልጽ ጸኒሑሲ ኣብ መወዳእታ ግን እንታይ ይድብል ደሎ እግዚአብሔር ኣነ ግና ብእግዚአብሔር ባህ ክብል በኣምላኽ ምድሓኔ ድማ እልል ክብሌ እግዚአብሔር እቲ ጎይታ ድማ እንታይ ይሉ እስከ ሓይለ ይንበል ኩላትና ሓይለ እዩ እግዚአብሔር እቲ ጎይታ እንታይ እዩ ሓይልኹም እዩ እግዚአብሔር እቲ ጎይታ እንታይ እዩ ዓቕምኹም እዩ ዓቕሚ ኣብትስእኑሉ እዋን ተስፋ ኣብትቆርጽሉ እዋን ብጸልማት ኣብትሓልፉሉ እዋን ሓደ ስም ኣሎ ትተኣማመኑሉ ስም ንሱ ድማ እግዚአብሔር እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን بسمو حيل يركب يا أملاك استمسكني يخون لو مبستأكيبنا زلنا بسمو ينات أكيبنا زلنا بسم كلا أيكونن نسو عقم خمزهب نسو خمزة الساجر نسو أبرخت خمزة ديب نسو خمزة عتق نسو نحيلة المات كمز وقع آميننا إنا تأكيبنا زلنا إجزابي دما نتوم بوز تأمامنو أي حفرنيو هاليلويا آمين دحواتي إجزابي هري مسجن سلزي داويت مزمور كجمر كله كل جزء إجزابير النابلة إجزابير بك ناي حيلي إجزابير بحاتيات كوت كله حجون حيلي إجزابير سراويت كسفر نقوله حجون حيلي إجزابير عقم خصن كله حجون وديك العلن نقوله حجون إجزابير حيلي أبيتي إنه سفر عليه نجر كجتم كله حجون حيلي إجزابير حيلي ايوه بالكولورينا يلنا اغزابير حيله يسكن بالعويلنا اغزابير حيلين حيلهم من اغزابير املا ما نمسب بحيلون بعقمون ابز مدرز زمالالس يلن اغزابير كحيلك كله تحيه لها امين دو كم نسر كويد بلا قال اغزابير نحيل خاسي كم نسر يحدثو بهاري نسر كلاتنا نفلطينا ابزي زرطبطب كتبل صنيحك أبزي بقى أخيله اختبل تصنيحك أبزي بقى عن اختبل تصنيحكاسي إجزابير دنقت على الأل أبيلوسي كم يبررك إجزابير أملاك سمسكن أبي وتي إكسبرينس قبر كويس نقرأكم دلو بقى أوروماي الكاتسفات قرر تصنيحكاس منفس إجزابير أوشتها عي جمرمو ريشامان توكلورو بودي على رباس حي لتعدى إجزابير مسكن سلازي داويد بمتممان قوق زيابير حيلي يفكرك نسخة حيلي إخا فلسطيماوي يلعال غولياد يلعال ساول يلعال أبي سلوم يلعال حيلتات يلعالو كل نجر يلعال متأمامن يز التأمامن اللوجن نسخة أملاك إخا إلو هاليلويا أتأمين إجزابير مسكن بناي من حيليكم تنقصاقسوا زلكم حواتي بناي اغزابير داي كونن تمال هبت زحلفكم وحليفو بزبكيعكم دلو اغزابير زي كونن اساغير وابز ابصحكم زلو كاب كندي موت امليتكم اللهم كاب كندي مكر امليتكم اللهم كاب كندي اوروماي امليتكم اللهم اغزابير كاب اوروماي اوصيو اغزابير دوابيلكم زلو كونسي املاك تمسكن سلان رسع طرايكوي سلان نرسع تراي امبر اغزابير حيلنا خوينو كاب كندي نغر اساغيرو ابزي دو ابيلونالو و اغزابير هاليلويا اذا عملت زي اقبل كله دغاغي مخم و اغزابير ناينغا حيل نسخايخا بك كاب كندي اوصي كاني كاب كندي حليف كاني صلايتي باي كيسحقو اتهم ابل علي زلعلو كي عنببو تعيرنا يطفينا يخيبلو صلاه باي كيسحق الناس ساغركا لنفسي امناي كبر سرق الله زغمتك يا غويتا بودخا بيسوس كريستوس مدحان ذهب كاني ولدكا خون صواع كاني سمي اب مزغب هيوت زمصاكاي منفسكا اوشطي زغمتك نعخا خغلكل شوم كاني املاخي كبرتنا ينغانس خايخا كبرتنا تي نسخايخا حيلي نسخايخا وغزابير حيلي يفكركاي هاليلويا يفكركاي هم خن بالغزابير يبقى عنا حواتي بمكر اخنا حلف كلنا اي نغرمرم دمصنا نوص نتاس دويلنا اراغيفنا نتمكرا نتحيزنا زلو ነገር كله دربنا دو نبل وغزابير اتا غزابير يمسكن كبرنا املاك يكون اتعاود زبنا እግዚአብሔር አብ ቅድም ጸላትና
እግዚአብሔር አምላክ ነው ማዕድ ዝሰርዓልና ጎይታ ስሙ ይባረክ ንዘላለም ይሰርዕኮ ጎይታ ሲዒረዮ ክብል ከሎ ጸላይ ናይ መወዳእታ ሲዒረዮ ክብል ከሎ ናይ እስቴር ታሪክ ንፈልጥ ኢና ንአይሁዳውያን ብምልኦም ከጥፍእ አኺሉ ተደምዲሙ ናይ መወዳእታ ክበጽሕ ከሎስ እግዚአብሔር ታሪክ ይቀይር አምላክ ተመስገን ይሁን ታሪክ ይቀይር እግዚአብሔር ኮ ዘደንቅ አምላክ ተዓጽዩ ዝነበረ ተዳጉኑ ዝነበረ መዝገብ አውጽዩሲ ሐድሽ ምዕራፍ እግዚአብሔር አምላክ የትሕዝም ኮምና በላሳጊር ይብዝብኩዕና ዘሎ እግዚአብሔር አምላክ ስሙ ብሩህ ይሁን ዘላለም እስኪ ክብርና ሀብን እግዚአብሔር ክብርና ሀብን እግዚአብሔር ክብርና ሀብን እግዚአብሔር ክብርና ሀብን እግዚአብሔር እምባቆሙን ነዙሪው አነ ግና በእግዚአብሔር ባይብል በእግዚአብሔር ደዚህ ተሐግስኩም በመንክ ተሐገስኩም አሕዋቴ بمنتاينا نحقوس اسكن رأيه هوتنا نابرانا اسكن رأيه حدا نقدر كنركب كلنا واو ويلنا نعوت دتعوتنا يمثلنا محقوسنا بك ديقرخ نحز كلنا جزاخ نجز كلنا ماكينة نجز كلنا ولد كوهابونا خلوا بستفل عليه نجر زحقوسنا بزوح نجري من البعض كن تزحقوسنا مليسو خجوينا يخليه بإجزابير تحقوس زوجين ولا حدا نجر يلن ولا حدا سب يلن حقوس إجزابير أملاخ أبغاتكم يخوني حواتي لهم عن تبارككم اللهم كم زخن بالإجزابير تأجوي بزحالنا أرستاتنا خنجمر كلنا خم معرف عسران سلستن أرست خنجمر كلنا كل جزء إجزابير إلنا نجمر يهوه إلنا نجمر أسالت أخبرنا إجزابير أملاخ آمين دو أسالت أخبرنا يبحق إجزابير زقنا أملاخي نسون من قد نازم الرح زقنعت من قد زيايا إلو زرينا أملاخ سلزخونه أبوخن أمن نسموخن سوع دما إجزابير أملاخ تأجو يبزحلنا هاللويا أنا أنت حاسب نيره سلام أنت داوود كل جزء كاب أندبتو نياهوه زيوت أونيرو يلي حاسب نيره أتي جعزو إسرائيلويان كلاتنا نفلتينا كجعزو خلوسي أمن قدم كالوت أمالختي زملخو بزحات أهزاب اللو نياهوه زي كونه نخالوت أمالخت أشحات أمالخت زملخو اللو كلاتهم دما بأجاننتي زمرحو أمالختنا زبلوهم أمالختي صيلا سرشي قبر نيرسي بتعم قريموني أمصحف قدوس انترارينا بعال زبهال أملاخالو أستارت تبهال أملاخالو مولخ زبهال أملاخالو كموش زبهال أملاخالو داغون زبهال أملاخالو تموز تبهال أملاخالو بل زبهال أملاخالو نسروخ زبهال أملاخ ريمون ميلكول إذ كله أمصحف قدوسنا نرهبهم أمالختيهم كلاتهم دما أبزوريا إسرائيلاويان يوم زنبرو بغاننت سلازم الروحو إسرائيلاويان بقليلو خابق زيابير عليهم نبقاتهم كأتوهم زخولو أمالختيهم تاريخنا إسرائيل أمصحف مسافة تنترارينا يو بتدقاقامي كابق زيابير نعلو نبقليهم أمالختيهم دخول بقليلو ناب أكالوت أمالختي خدون يرم إذا لممد إزي أغاننتاو زخونا لممد سلازنبري أنسال كارك زيابير أملاخ سلازنبري إكزيابير دما تقطعو نهزب إسرائيل كميل يقصعون كم زنبري كلاتنا أمصحف مسافة يرينا يو علونا داويت كابزهم كلهم أمالختي فلو يزخونا أملاخ اللوي كلهم أمالختي قال يوم ناي مبرق أمالختي قال يوم ناي فري أمالختي قال يوم ناي وق أمالختي قال يوم ولاد زهبوا أمالختي الناتبهلو ببزوح أسمات استسميو أمالختي إذا أملاخ زقن سماين مدرن زفتره كل زكالو منم نجر زيج أنكو أملاخ سلزخونه داويت بز أملاخ زي كمكح ناي قد نيروي سم እግዚአብሔር አምላክ ጽውዕ ናይ ግድን ነሩወይ ስለምንታይ ዳዊት ካብዝ ሁሉ ነገር አምሊጡ ደው ይሉን ተዳይልና ንዝ ስም እዚ ይጽውዕ ስለዝነበረ ሎም ድማ አብ አንደበትና እዚ ስም እዚ ይቀመጥ ሐዋቴ ናይ እግዚአብሔር ስም ነፃ ዘውጽእ ስም አርዑት ዘብር ስም ምኽራ አጋንንት ዘፍር ስም ናይ እግዚአብሔር ስም ናይ ኢየሱስ ስም አብ አንደበትና እግዚአብሔር ይቀምጥ አሜን ሐዋቴ كاب كنفرنا እግዚአብሔር አውጪው እዚ ሐያል ስም ተራቅሚጡ ዋጋንን ትብቅድሜና ደው ክብሉ አይኮሉኒው ኃይል ጸልማት አብቅድሜና ደው ክብል አይክልኒው ምክንያቱ እቲ ያህዌህ ዝኾነ ኩሉ ዝካአሎ ስም አብ አንደበትና ስለዘሎ
نزخبل كله نابتيك أنت ملغتي كحلف اتا مزمور እግዚአብሔር ኢሉ ጀመራ ከገልጽ ስለዝደለኹ ከሳሕጂ ከዛረብ ጸኒሐ ናብቲ ቀንዲ መልእኽቲ እንተዳ ኸይድና ግን ናብ መዝሙር 23 1 እንተዳ ተመሊስና እዚ ኣምላኽ እዚ ጓሳይኡ ምዃኑ ይእውጅ ኣላይኡ ዘደለይ ኩሉ ዘመላኣሉ ካብ ክፉእ ዝሕልዎ ሓይሉ ዝሕድስ እቲ ዝፅውዖ ዘሎ ያህዌ እዚ ጥራሕ ዘይኮነስ ኣብ ቁጽር 6 رجزأني خوينو كم زي يبل عنتوي كم زبلنايو بحقي سحلن محرتن بكل عدمي كسعباني إن أبيت جزء أبير كا نزل عالم كنبر إيه تبل اسكو خلاتنا بحق نبل بحقي بإنجليزية surely رجزأني بحقي أنا أبيت جزء أبير نتاي خوانيلو نزل عالم بحق سحلن محرتن بكل عدمي كسعبانين أبيت እግዚአብሔር كا نزل عالم كنبري تبلقال نعاي بحصيرو ككافلكم دلي غعزوناي داويت كابل معشخا جميرو تحر اما اكل زخون كل رينا يوالنا كل انبيبنا يلنا عنتوي እግዚአብሔር ጓሳዬ زغدلني يبلين ابل معشخا يوعلني نابز عارفلو يمرحني نسون نفسي يهدا إن بله زرزيرو أبزا مدرزي أخنا بركلو حلواك زي أبيهر كمي عبي مخانو كزارب كلو ريناين أبكد مجد صلاتي ما أدي سر علي سوي يجرب بالله إلو خزار زعبو خزار من البات كينو حني تادلي يازل له بحق سحل المحرتن أبيوتي زمان كله كسعبانيين أبيتك زي أبيهر كا نزل عالم كنبري እግዚአብሔር አብሉ ሙዕሻኻ አጀሚሩ አብርባር ባድናሞት አይድርቢኒው እግዚአብሔር አብሉ ሙዕሻኻ አጀሚሩ አብቅን መገጸላት ደውምስ በልና አው አይጥንጥነኒው አብሉ ሙዕሻኻ ዘጀመረ እግዚአብሔር አቤት እግዚአብሔር ለዘላለም ክንነብር ድማ ይገብረናይ እግዚአብሔር እሙን አምላኽ ታመጀመሪያ ንሪያ በሐቅ ትብልቃልያ በሐቂ ማለት ርግጸኛ ዝኾነ በዘይ ጥርጥር እትትማሊ أبكر مجد صلاتي ما أدري سر علي أتتمالي قبل معشها زو علني أتتمالي برباربا ديناموت كحلف كله زحلفني أتتمالي أبز عارف له ماي زمرحني إجزاء بيرسي كساع مودعته كساع فتصامي بإيدي حزو أبيتو كان برني إيو مالتيو أملاخ استبارك يخون أرجع بيري مسكن حواتي surely رجزأني أكوي بزاي ترتر أمن قددو يقدفني خون من هالوقت أمن قدس ويدحان ويدخيمة ويقالو خيناسي يتنتن ندخون يخون زيبل حق أنيا زخون قال بحقي زي أبير أملاخ استمسكن يخون نزز تبعات استملو قال زبلو زلو دما أبرؤسو تمركيسو زحالفون زلو النجر اندارا زي كونس أبتي يهوي زخون قال كيدانو زي عاطف يا أملاخ تمركيسي بتبعات الزارب زلو هاليلويا بتبعات الزارب دلو أمنتاي تمركيسي انترايلنا أبو እግዚአብሔር انتاي بزبل سهلون محرتون الله زسعبان الله زيت انتناني الله قبل كله إناندري ولا دا بمدربرا بحدت بحاتيات ودكات بناي بيتسب نعبي حلف انبر رجز أنيا خوينو بحقي إلو كاب مواج أيقارسن بتي أبز حلفه وتوزر أيو እግዚአብሔር እምነቱ ወሲኹ أبرس እምነቱ እንተውዓት ወሲኹ كام مزمار أيعرفن أملاخ استمسكن يخون اسكي بحقي سحلن محرتن نبل بحقي سحلن محرتن إن حلفوا بتكبرنا يكونن إن حلفوا بعيونا يكونن إن حلفوا ببزح صلوتنا يكونن إن حلفوا ببزح بيت أملاخ من اللاسنا يكونن إن حلفوا أقل قالي تباهيلنا وريات سميات سلزقنا يكونن إن حلفوا بسهلن بمحرتن نايجزي أبهير إيو أملاخ استمسكن يخون هاليلويا انكو أكا أخو مخانة بتكبرنا نيرون تزخون لومي برتعنا صباح نودق سباتنا لومي برخت ريبنا صباح دماني أبرقرق نركب سباتنا سهلن محرتنا يجزي أبير سلزلوغن برقص أنينت أبيت يجزي أبير أملاخ نزل عالم كنبر يقبرنا أي أملاخ استمسكن يخون
ሃሌሉያ ሳህል ክንብል ከለና ለጋስነት ናይ እግዚአብሔር ለውሃት ናይ እግዚአብሔር ርህራሄ ናይ እግዚአብሔር በረከት ናይ እግዚአብሔር ማለት እዩ ሳህል ክንብል ከለና generosity kindness blessing ናይ እግዚአብሔር ማለት እዩ እዚ ድማ እግዚአብሔር በሆሙ ዝሃበና ጸጋዳ አንበር بعقمنان بخلتنا زمصانا يو ايكون خمزي غباني يلنا تماغيتنا زرخبنا يو ايكون سهلو عبي سلازخونه گن بخمو لغاس يخونا بانا እግዚአብሔር بخمو لوه يخون እግዚአብሔር بخمو رحرح يخونا بانا بخمو دما برختو يبنا سهل خنبل كلنا حنسا جميرو كم كنتات زي بخونتات زقار زي كونسي اب كل عدمه زصعب برخت هياب ناي እግዚአብሔር ولا بخبيت كنتات كن حلف كلنا بزرئ يكون بزي الرئ سهل እግዚአብሔር كل ጊዜ እንታይ ይገብረናይ يسعبنا እዩ ዝሁሉ ዓመታት አቤት እግዚአብሔር ደውይልና ዘለናሲ ብዙሕ ጸሎትናን ብዙሕ ጾምናን ብዙሕ ክእለትናን ዘይኮነስ سهل እግዚአብሔርና ሰዓበና እዩ ክንደክም ከለናስ የበርታ እግዚአብሔር ኮምደ ይኮነን አሕዋቴ ተኽሊት ሓዊ ኮምዲ ሓቀ በእግዚአብሔር ተደጊፍካ ያኻደውልካ ደለኻ በእግዚአብሔር ተደጊፍና ኢና ደውይልና ዘለና حجي خاب دغفنا دما صباح دغفنا امني تايكون كخوني عين بلنينا مخنياتو قالوا እግዚአብሔር አምላክ ነዘለ ዓለም አቤት አምላክ ከነብረ ስለዝብል ስሙ ብሩክ ይሁን ነዘለ ዓለም ቀጽሉ አብታ አብዛ ቁጥር ተጻሒፍ አይደለ ድማ ምሕረት ዝብል ቃል ምሕረት ቃል ኪዳናዊ ፍቅሪ ዘይቋርጽ ፍቅሪ ዘይጠልም ፍቅሪ ግዚያው ዘይኮነ ፍቅሪ زام محرت زيا ولا نحن أنت تحللنا زي تحلل محرت ويد ما فقرنا እግዚአብሔር አምላክ مخانا إنانري سلازي كل نجرنا أبانا depend زخونا زي كونس أب እግዚአብሔር አምላክ depend زخونا يمالتي አምላክ ይባረክ እንኳን አቆም ሆነ እግዚአብሔር ይመስገን ሳህልን محرتنا እግዚአብሔር እንተ ዘይ ሁሉ ኔሩ ማንንም አቤት እግዚአብሔር ደውክብል አይመኻአለን ኔሩ سهلنا እግዚአብሔር محرتنا نا እግዚአብሔር سي نداويت دوا بيلنو شتت تبل يغاغي እግዚአብሔር ይመጽ ይገንሖ ይምብርከኽ አብቀን እግዚአብሔር ይደፋ ይቅርታ ያሐትት እንደገና በተሐደ መንገድ ይኸይድ ኩል ጊዜ ግን ሳህልን محرትን ናይ እግዚአብሔር ይስዕበኦ ኔረን እተንዕኦ ሰዓበኦ ሳህልን محرትን ናይ እግዚአብሔር ንዓናውን ይስዕባናን አሜን ደህዋቴ አሜን በዘይ ጥርጥር ነዘለ ዓለም አቤት እግዚአብሔር ከምነ ነበር ቃሉ ነግሩና አለ ተኸለይትን ሪአ ሳልሰይትን ሪአ ክስዕባኒኤን ዝብል ቃልዩ ስለዚህ ሓዊ ሓብተይ በመከራ በጭንቀት በዓቅል ጽበት በስተፈላለየ ነገር እንከይት ከለና ዝስዕብ محرት እግዚአብሔር ዝስዕብ ሳህር እግዚአብሔር አምላክ ከም ዘለና ክንአምን ይግባአና እዩ ሓላፊና በمحرት ተሸፊኑ እትሕጅ ዘለናዮ ናብራ በሳህሉ ተሐልዩ መጻኢና ድማ በናቱ እሙንነት እንታዩ ውሑስዩ አምላክ ይመስገን ውሑስዩ ስለዚህ ክንፈልጦ ዘለና ነገር አብዛ መዝሙር እዚ አንታይ እንትራኢልና ሳህልን محرትን ናይ እግዚአብሔር ገና ክሕልዋናይን ገና ስጋዕ መወዳእታ ከሳግራናይን አምላክ ዝተመስገነ ይሁን ካል እንሪኦ بكل عدمي ካብ ንእስነተይ ክሳዕ መወዳእታ ሳህል እግዚአብሔር አምላክ ክስዕበኒ እዩ ኣብ መንገዲ እግዚአብሔር አምላክ ኣይገድፈነን እዩ ኣብ ሓደ ቃል እንታይ ዝብላሎ እግዚአብሔር አሪካ ኢሉ ኣይጥንጥንን እዩ ምርኩስ ምስሓስካ አኺሉካ ኢሉ ኣይገድፈካኒ ሓደ ጊዜ ሙሽ ድኹማት ሰባት ነሳግር ኢዶም ሒዝና ነሳግር ምርኩስ ዝሓዙ ሰባት አሳጊርና ካብ ማኪና ናጊፍና ዮምሲ አፍታ ጫፍ መስከዱ እንታይና ንብሎም በልካብ ዝነኔው ቀጽሊና ንብሎም ሙሽ እግዚአብሔር ግን ኮም ይኮነ ክሳዕ መወዳእታ ይሳግር አምላክ ዝተመስገነ ይሁን ክብርን አምላክ ይሁን ክብርን ይሁን እግዚአብሔር ይመስገን ኣብ ቃል እግዚአብሔር ከም ዝብላሎ መዝሙር 41:3 አመደቀስ ዝናሲኡ ኸሎ እግዚአብሔር ይድግፎ ንስኻ በሕማሙ ንብዘላ ዓራቱ ተንጽፈሉ ይብል ወላ በጊዜ ሕማም እግዚአብሔር አይገድፈኒ አምላክ ዝተመስገነ ይሁን ዝገድፍ መን ይመስለኩም ሰብ ምሸም ገልካ ምስአረካ ደቅኻ እኮ ከይተረፉሲ በቃ ይርስዑ ኻይም ሓደ ጊዜ ነርሲንግ ሆም ሰርሕ ነይረ
ብዙሓት አረክቶት በቃ ደቂ ሰማም መደቀሲኦም ስእልናይ ቀደም መኪናና ዘውር ከለው ገዛና በሉ ከለው ክምርዓው ከለው ፈረስና ጋለው ከለው ብጃልባና ኸዱ ከለው ሁሉ ታሪክ ዘለዎ ተለጢፍ ንሳቶም ግን ኣብ ዓራት ክትስኡ ዘይክሉ በሰብ ዝርዱ ቅርብ ኢልካ ከተሓተም ኮላ ቀደምኮ ከምዚ ነይሩ በቃ ከምዚ ነይሩኒ ከምዚ ሃብቲ ነይሩኒ ኢሎም ዝዛረቡ ቁልሕ ኢሎም ክሪኡ ከለው ከዓ ወላ ሓደ መጽ ዝሓቶም የለን ዝጥምቶም የለን ካብ ወርሕን ወርሒ ወልውሉድ እኮ ከይተረፈ ይጥንጥን እዩ እግዚአብሔር ግን አይጥንጥነን እዩ አምላክ ተመስገን ይሁን ኣብ ኢሳይያስ 46 ከምዚ ይብል ክሳዕ እርግናኹም ኣነ ክሳዕ ተሽይቡ ድማ ክጸረኩም ኣነ ገበርኩ ኣነ ውን ክድግፌ ክጸውርን ከድሕነን ይብል አምላክ ተመስገን ዛጥቅስ እዚኣ 60 ሰዓት ኹሲ ብጣዕሚ ያተጸናናዓኒ እግዚአብሔር ይመስገን ወላ ኣብ ግዜ እርጋን ወላ ኣብ ግዜ ደኺመ ኣብ ንብለሉ እዋንሲ እግዚአብሔር ይጸውር ይድግፍ ናይ ካሌብ መንፈስ ኣብ ውሽጥኻ ይቐምጥ ከምቲ መንእሰይ ኩሉ ዝነበርክዎ ሕጂውን ክዋጋ ይኽእል ዘብል መንፈስ ዘቐምጥ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን አረ እግዚአብሔር ይመስገን ዘይጥንጥን እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ሰብ አሪግዶ ሰይፊ ይሕዝ ይሕዋቴ አሪጉ ሰይፊ አይሕዝን እዩ زأرجع سب مركوز يزحز منفس እግዚአብሔር ዘለዎ ናይ ካሌብ መንፈስ ዝሓዘሮ ሰብ ግን ከም ተቀደመ ይክዋጋ እخله አይደኸም ኩን አበረኽት ክዋጋ እخله ኃይል ለኒ አውሽጥ እግዚአብሔር ዘቀመጦ ኃይሊ አሎ ኢሉ ንውግ ክዳሎ ሆሎ ኢናሪና ያ አምላክ ይመስገን ካሌብ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ክሳዕ መወዳእታ ክሳዕ ዘላለም ዝሽከም ዘሳግር አምላክ አሎና ኣብ ሓንቲ ጥቅስ እንታይ ርኤ ኢዮብ 5:26 ኩል ስስቲ እኽሊ ብግዚኡ ከም ዝኣቱ ብጽቡቅ ሽምግልና ክትቀበሪ ኻይሉ አምላክ ይመስገን ብጽቡቅ ሽምግልና ክትቀበሪ ኻይሉ እግዚአብሔር ክሳዕ መወዳእታ ክረድእ ከሎ ብጽቡቅ ሽምግልና ኢኻ ትኸይድ مسكت كادما زقبل كانسي أملاك استمسكني مسكت كادما دحاق فكانسي مسكت كادما ويلكام زبل كانسي مسكت كادما إنكو عدحان مسخاز زبل كانسي مسكت كادما نزل عالم مساي أنت خم بركة بس كله حليفة دو زبل كخا زبل نسي سمي بارخ نزل عالم أدم كن زمر كلنا كمك أبر وديا ما نكتلنيال زنام يكدانيال هابتم يتوينيال ميكر يسوع ያዋጣኛል ነው ሃሌሉያ ሃሌሉያ ከመቃብር ወዲያ ማን ይከተለኛል ዝናም ይከዳኛል ሀብቴም ይተወኛል ቤቴም ይረሳኛል ሁሉም ይቅር ኢየሱስ ያዋጣኛል አሜን የዋጻኩም ዲህዋቴ ኢየሱስ ያዋጽድ ስሙ ይባረክ ንዘላለም ያዋጣኛል በቃ ዝናም ይከዳኛል كدق ما يوحق وشتي كمقابر وديا ماني كتلنيال زنامي كدانيال حبتمي توانيال بيتمي رسانيال ሁሉም ይቅር ኢየሱስ ያዋጣኛል ኩሉ ነገር ከተረፈ እቲ ንዘላለም كسع مود أتامسخ خوني زبلن እግዚአብሔር ግን ምሳይ ሁሉ ጊዜ ወላ ድሕር መቃብር ወላ ድሕር ሁሉ ነገር ሰባት ቀቢሮም ኣብ ሐመድ እትዮም ተሰናቢቶም ናብ ቤቶም ተመሊሶም ምግብ ክበልዑ ከለው ክርስዑን ከለው ከምኡኮይ ባህልና ከምኡ ደይኮነን ኣትስጋዕታ መቃብር ኮይና ኺድ ምስበልናኮ እንጀራ ኢና ክንበልዕ ንጀምር ቀደም ትጥቆን ነይሩ بعد ሕጅና እንጀራ ተቀይሩላ አምላክ ይመስገን كنبلع نجمر يرسع على يجمر بزعبة خالق نجار يجمر أنا قل أوريدي أبحب في إجزابير الله إجزابير مسم يبارك أبيت إجزابير نزل عالم كنبري إجزابير مسكن تسفنا مدراوي أيكونن بس نجار زت راي بقى تخليلنا ودينا يأكلنا نبلو نجار أيكونن كسع مودعتا ترى بعيد أنت يا أبيت إجزابير كأن نزل عالم كنبر يقبل كله رجس أنيا مدم دمتا أبز حلا في هوتي بتأمن نت أبز حلا في هوت بتأمن نت زقاسة كاقاسة نزل على ما وينت مسؤول من بار كادما وحسن نت يبوكا الله وحسن نت مالت انتاي مالتي بقى غارانتي مالتي بزيت رتر مالتي أم من قدي أي قد فنيو إجزابير أملاخ
አቤት እግዚአብሔር ንዘላለም ክነብሬ ማለት ኣብ ህልውና አምላኽ ምንባር አውሽጢ ህልውኑ በሐጎስ ምንባር ዘላለማዊ ውሕስነት ምርካብ እዝድማ እቲ ዝኸበረ ተስፋ አመንቲዩ ጉዕዞና ኣብ ልሙዕሸኻ ጀሚሩ ኣብ ርባርባ ድናሞት ኣይወድእን እዩ አቤት አምላኽ ደአምበር ምድራዊ ጉዕዞናግዚያዊ እዩ ኣብዛ ብስጋ ንነብራ ዘሎና ዓለም ሎሚ ተራእይና ጽባሕ ከም ሃፋን ንጠፍእ ሰባቲና ጎይታ ግና ዘላለማዊ ህይወት አዳልዩልና አሎ ክንደይስ ዘብል ተስፋ እዩ አምላኽ ዝተመስገነ ይኹን ከነቃቃሐኩም ይደሊ ምናልባት እግዚአብሔር ሐሳበይ ዘቀየረኒ ንሓደ ሰብ እኳ መልእኽቲ ክኸውን ይኽእል ይሕዋተይ ሎሚ ተስፋ ንቆርጽ ዘለና ሰባት ናይ ምድሪ ነገር ቀጨው ጨውይሉና ዘሎ በቃ ጎይታ ንምንታይ ቀልጢፉ ዘይመጽእ ንብል ዘለና ሰባት ተስፋ አለና እቲ ኣብ ልሙዕ ሸኻ ዘጀመረና ንወዱን ኢየሱስ ክርስቶስ ምስ አመና ኣብትናቱ ጉስነት ዘእተወና እግዚአብሔር እቲ በብዙሕ ነገር እናሐለፈ ኣብዚ ዘብጽሐና አምላኽ ፍጻሜና ከም ዘጸብቆ ድማ ንኣምኔና አምላኽ ይመስገን ሃሌሉያ ስለዚ ዳዊት እዚ ቃል እዚ ተዛሪቡ እግዚአብሔር ጓሳዬ ሃሌሉያ እግዚአብሔር ጓሳዬ እንተዳ ኮይኑ ኸ አጀሚሩ ዘወድ አምላኽ እዩ ሩባሩባድነት ከሐልፍ ኽእል እዩ ጸላኢ ብዙሕ ነገር ከትከሐኒ ይኽእል እዩ ብዝተፈላለየ ነገር ከሐልፍ ኽእል እዩ ግና ኣብ መወዳእታ እንዴት ቀንዲ ነገር ሓዋተይ ምሽ መወዳእታ ኣይተቀንዲ ነገር ኣብ መወዳእታ ግና ንዘላለም አቤቱ ከነብሬ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝሃበና ተስፋ ንሱ ምስከደ ተመሊሱ ከም ዝመጽእ መጽኢ ድማ ከም ዝወስተና ወሲዱ ድማ ንዘላለም አቤቱ ከም ዘምብረና ኣብቲ ንሱ ዘለዎ ንሕና ሁላትና ኣብኡ ከም እንነብር እዚ ተስፋ እዚ ይሁብና ኸይዱ ከመለስዩ ድማ ከመጽኡ ድማ ንቃሉ አኽቢሩ ድማኒ በቃ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ሁሉ ነገር ሓሊፉ ሓደ መዓልቲ ኣብ ጉባኤ አምላኽ ተኣኪብና ገጽ ኢየሱስ እናርአና ንዘላለም ከነብርና ሳህሉን ምሕረቱን እናተኸተላና ብዘይ ተስፋ ምቁራጽ ብዘይ መሐላል እናተኸተላና አቤት እግዚአብሔር ሄኖክ አይተኸድና መዝሙር ክንዘምረና እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ክብርና አምላኽ ይኹን ዘምብረና ጎይታ ንሱ እና ዛ ቃል እዚኣ እናተዳለኹ ከለኹሲ ነዊሕ ግዜ ኣለና ጓሳ ከም ዘለዋ ነፍሰይ ምስ ፈለጥኩ ባሂልዎ ነፍሰይ በቃ ዓሪፉ ሚካሓውና ክዘምረልና ሄኖክ ናብ ዘተወፂኻ እግዚአብሔር ይመስገን ልበይ ብጎይታ ዓሪፉ ልበይ ብኢየሱስ ዓሪፉ መመሊሴ እብል ተመስገን መመሊሴ እብል ተባረክ መመሊሴ እብል ተመስገን ሃሌሉያ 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 ኢየሱስ ጎይታ አሜን እግዚአብሔር ጓሳና አሜን ተባዓት ከለወና አሎ ምክንያቱ እግዚአብሔር መኒ ጓሳይ ዝጎድለን ድማ የለን ሃሌሉያ ካብ እግዚአብሔር ሐሊፉስ ዝረድ የለን አሜን ሃሌሉያ ሃሌሉያ ሳይ እልልታ ዘለዎ እልልታ ኧረ እልልታ ሃሌሉያ በእልልታ ዝስራሕ ነገር ስለዘለ ሃሌሉያ ኢየሱስ እዋ ኢየሱስ ሳይ ላላላ ጓሳ ከም ዘለዋ ነፍሰይ ምስ ፈለጥኮ ባሂልዋ ልበይ በቃ ዓሪፉ ጓሳ ከም ዘለዋ ነፍሰይ ምስ ፈለጥኮ ባሂልዋ ልበይ በቃ አቦ ከም ዘለዋ ነፍሰይ ምስ ፈለጥኮ ባሂልዋ ልበይ በቃ ዓሪፉ አቦ ከም ዘለዋ ነፍሰይ ምስ ፈለጥኮ ባሂልዋ ልበይ በቃ ዓሪፉ
እልልታለኝ ከናፍረኝ እልልታለኝ ሱሱን አስረኝ እልል ክብሬ መዝሙር አለው
የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ ከአውሬው ከነጣቂ ሃሌሉያ ሃሌሉያ ወራክቲያማስ እስኪ እረኛ ያህኑ ሌላ እረኛ ሲያ ሃሌሉያ የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ ከአውሬው ከነጣቂ እረኛ በሎ እረኛዬ ነህ የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ ከአውሬው ከነጣቂ ለምን ቢባል እረኛዬን ይዤ ለምን ቢባል ቅጥርን እዘላለሁ ለምን ቢባል ሐሩሩ እንዳይጎዳኝ ለምን ቢባል ጥላን አግኝቻለሁ ጥላ ላይ ዝብል ሃሌሉያ ገዳማይ ዝብል ሃሌሉያ ወራሃዲ ማሳ ማካያ ማሳንቶስ ማካራባ ሳንቶስ ለምን ቢባል እረኛዬን ይዤ ለምን ቢባል ጥላን አግኝቻለሁ ያማ ጋራቦ ሳንቶስ ለምን ቢባል ክውዕል ከሓድር ኣብ ህላውነትካ ክውዕል ከሓድር ኣብ ዙርያ መቕደስካ ክውዕል ከሓድር ኣብ ውሽጢ መንፈስካ ናይ ነፍሰይ ድሌት እዩ ናይ ነፍሰይ ጽማታ ናይ ልበይ ድሌት እዩ ናይ ነፍሰይ ጽማታ ክውዕል ከሓድር ኣብ ዙርያ መንፈስካ ክውዕል ከሓድር ኣብ ጽናትካ ክብሪ ናይ ነፍሰይ ድሌት እዩ
ናይ ልበይ ጽማታ ተነጊሩ ኣይተወድአን ስምካ ግኑንዩ ብዛዕባ ጉስነትካ ተነጊሩ ኣይውዳኒ ተነጊሩ ይውዳኒ ሃሌሉያ ሃያ ተዓሊሉ ኣይተወድአን ስምካ ግኑንዩ እግዚአብሔር ተዘሚሩ ኣይተወድአን ስምካ ግኑንዩ ተመለኽ ملخ لومي تملخ صباح تملخ كل جزء تملخ يسال العالم تسميرو عيتودئن سمكا جنونيو تسميرو عيتودئن تملخ لومي تملخ صباح تملخ نزل العالم كابت زبلونا نلعاليها كابز سمعنا يو كابز سبخنا يو كابز سبخنا يو كابت زبلونا كابز حسبنا يو كابت زورنا يو يسوع كابز سمرنا يو شابير لعل خلويخا شابير لعلي مزموري لعلي قلاتي لعلي حساباتي لعلي مردئي لعلي مزموري لعلي قلاتي لعلي حساباتي لعلي مردئي شابير لعلي خلويخا يسوس لعلي خلو لعلي خلو لعلي خلو لعلي خلو لعلي خلو صاد هاليلويا لعلي خلو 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 شابير لعلي خلو إخا لعلي خلو إخا يسوس تبارك هاليلويا يسوس بيت آمين هاليلويا كبرنا أملاك يخون እግዚአብሔር ይመስገን ጌታ ይባርክ ካሚ ከሐውና ጌታ ይባርክኩም ስለዝነበረ